أملاك مسجن زحلف أوان بسعباد إنجلنا مريم رئينا نيرنا أبو أبتي ناي زحلف سمون دحربايتا خنقاتو ياو تي ميديا زبنا زلو بركات حدا تسندو الناس لزلو ريكاردت كويل الناس لزلو أو دقاقي منان رأيو تنزيادة رأنا ينجنتا ألمه تبلن تابيتولا تبلناي إبرايستي بخنياتو السو تتأكمنا كل دنجلنا سلزغنة تا دنجلنا ناو تتقيسا زلا كمتا ماتيوس نعرف حد أسران سلسن تقيسوا زلو تا نهو دنجل كتأنس جي كتولد يكون كتأنس اتي بمول جستشن أو أبتي ما هتسألنا تا دنجل كم زودا نخنا جرنايلو وليدات توت يكونتن كم دت أنا صوت كتأنس ودون كتولد سموها أمانوئيل كتبوا عيدو سلازي أبتقوان تتيلنا أبتقوان تنسيتي إساياس التوهبة سميو مجلج إيو مخنياتو إساياس أبتنا أهاز جزية هذا ملكت كل من أهاز نبقى أحود رماليان إفريمن كلتي آتوم تلافينهم نيهودا خطفو مسؤول زلو كابزوم لفنتاو وزخونه وتادرا وحيلي أي تفرح ملكت لمن يلوه منتايت نايت اوانتي ملكت دنجل كتانسيا الذي إساياس نودخا نشعريا شوب حسكايو ناب أهاز كيديلوه ناب أهاز خيدن كلون شعريا شوب حيزو شعريا شوب مالت تمركو ترفوفيا كدحن كم زخونه توم ترفرستي نكزي أبير كم زلوه كابتوم ترفرستخا ويتنا يسوس كريستوس كأبو خمس متس تسفايز نجرز الله نحرم معرف شو من تحدش عو محل شلال حشباز ودا خم دولدت تا دنجل تي محل شلال حشباز كا تمركو كم دفت تزارب مالت سلازي إذا دايركت ريفرنس زي قد تاوي موكسي مستي أب ماتيوس معرف حدا أسران سلسن زلو تا دنجل مريم مخانا سلازن قويتانا يسوس كريستوس كت أنسو خلان نيسوس كريستوس كت ولدون كلا مريم دنجل نيرايا سلازي نسو رئينا نيرناينا سلازي أبو خبعتنا نشتي حسابات كبوكمي لما عالتي بزعبا إم برهان تباهي لالله سيون تباهي لالله أما لديتيا تباهي لالله زي ما تحف قدساء وحسابات كم يجرنا خمدريو مستزلكم نشتي بيزاوي تعلم تباهي لالله اتعرقت كم دعرقتون تتغيسلو تابوت تباهي لالله مريم اتي مصوب ورق خا تباهي لالله اتي مصوب ورق ابتقدس تقدسان زلو نتي انجرا مرعي زحز بزو كلو تمثيلا اللامو حدا خلت خنرئينا مالتي حلف سومون قدوسان زبل كلتي فلينا رأيو إلنا اتقدسنا نا اغزابير كالئنتيو أملاخ بزيكو قدوس يلن بزيكو قدوس لزخنا خاني أمونغو سبن أمونغو أملاخن هذا عبي غاغ حتى أصل لزخنا نسو تفليو اتهم كلتا سماتو اغزابير إلهيم زبليو إلهيم كأ مزخنا ملكعتات مصاب حبيرو خنبر زي كل نايجزي أبير كال إنتيو لعلا وسميت إليهم أما ناقين كما تسون كله مصاب حبرت قبرن كله إتأماني إلنتي يهوا زبل مهانو كن محجي تقيسنا ينيرنا مالتي سلازي أملاخ بينو قدسيو نحن عاقين بحابرا قدسان كنبهال نخيلنا لنا ندنجل مريم قدستي ختبلا خمزي كأل تزاريبنا نيرنا مالتيو مسؤول اجزي يبليوم ولدنا بقئز اجزئت خا يبليوم ولدنا بقئز نقوالن السيت انتدا خوينو اجزئ مالت قويتا مالتيو بتقرينيا اجزئت مالت كا نتنستيت صوتا زوهاب قويتا مالتي سلازي اجزئتنا مريم انتدا نبلوكنا لك كمتي نقويتا إذا قويتا زبل أبولي كيدان زلو قويتا مثل بحدش كيدان زلو كوريوس يلو زلو مزي يهوي تكس لزخونه نحادة خما خازخونه سب اجزئنا ويكا اجزئ ويكا
እግዝእት ክትብሎ ከም ዘይትኽእል ኣብ መጽሓፍ ቅዱስና እምበይተይ ኢሉሎ መኒኻቱ ብሎ ዮሐንስ እቲ እምበይተይ ዝብል ትግርኛ ቃል ምዚ እግዝእት ዝብል ሓደ ተመሳሳሊ እዩ ዮሐንስ ገሊጽዋ ዘሎ ነታ ኣብቲ ማሕበር ዝነበረት ኣገልጋሊት ምዃኑ እቲ ቃል ንሪአይና ኣብ ቀዳማ ኣብ ካልኣይ ዮሐንስ እንተደኣ ሪኢኹሞ ምዕራፍ ሓደ ፍቕዲ ሓደ ካብቲ ሽማግለ ናብ ታሕሪት እምበይተይ ኣነ ብሓቂ ዘፍቅሮም ደቃን ኣነ በይነይ ዘይኮንኩ እቶም ነቲ ሓቂ ዝፈልጥዋ ዘበሉ ኩላቶም ድማ ዘፍቅርዎም ኢሉ ሕሪት እምበይተይ ኢሉ ኣሎ ብርግጽ እምበይተይ ኣብ ባህልና እውን ንጥቀመሉ ኢና እምበይተይ ዝበሃል ብክልተ መንገድ ንረአዮ ዋላ ጎይታ እውን ዝበሃል ዓይነት እቲ ጎይታ ዝብል ኣብ ቃል ኣምላኽ እውን ከምዚ ካፖ ንብሎ ሓለቓ ንብሎ ወይ ከዓ ኣብዛ ዓዲ ሰር በሃል ኢና ኣብዚ ልክዕ እቲ ሰር ጎይታ ዝኾነ ቃል ኣምላኽ ክንሪኦም ከለና እቲ ስማት እቶም ስማት ክንሪኦም ከለና ኣብቲ ዓውዲ ሓሳባቱ ብዛዕባ ጎይታ ዝብል ቃል ክጠቅስ እንከሎ ብዛዕባ ወናኒ ዝብል ነገር ክጠቅስ እንከሎ እቲ ዓውዲ ሓሳብ ናይቲ ጽሑፍ ነየናይ ከም ዘመልክት እቲ ፍሰት ሓሳቡ ብምስኡ ክንርኢ ኣለና ዓውዲ ሓሳብ ክብል እንከለኹ ናይ ሓንቲ ጥቕሲ ዓውዲ ሓሳብ ኣብ ቅድሚኣ ተጠቒሰን ዘለዋ ጥቕስታትን ብድሕሪኣ ዘለዋ እንደገና ዓውዲ ሓሳብ ናይ ሓንቲ ጥቕሲ ንሳ ነታ ቅድሚታን ድሕሪታን ዘለዋ ጥቕሲ ዘይኮነ ባዕላታ መጽሓፍ ንኣብነት ቆሮንቶስ ተደኣ ኮይና መጽሓፍ ቆሮንቶስ ጳውሎስ ዝጸሓፎ እቲ ዓውዲ ሓሳብ ናይቲኣ ንምንታይ ይዛረባሉ ክንፈልጥ ኣለና እንደገና ብምልኦም እቶም መልእኽትታት ናይ ጳውሎስ ብዛዕባ ሓንቲ ቃል ክዛረቡ እንከሎ እንታይ እዩ እቲ ዓውዲ ሓሳብ ፍልጠቱ ብዛዕባ ሓደ ቃል ክጠቅስ እንከሎ እንደገና ብምሉእ ሓድሽ ኪዳን ከዓ ናይ ሓንቲ ጥቕሲ ወይ ቃላት ወይ ከዓ ሓረጋት ከዓ ናቱ ዓውዲ ሓሳብ ምዃኑ ክንፈልጥ ኣለና ከምዚ ጆኒ ዝምረና ፖሊን ቴዎሎጂ ክበሃል እንከሎ ጳውሎስ ንሓደ ቃል ክጠቅስ እንከሎሲ ትፈልጦ ኢኻ ዘይናቱ ክትቦ ስለ ዘይትኽእል እዚኣቶም ክንሪኦም ክንክእል ኣለና ስለዚ ብዚ እምበይተይ ኢልዋ ዘሎ ሕሪቲ እምበይተይ ኢልዋ ዘሎ ንድንግል ማርያም ኣይኮነትን ምክንያቱ ብዙሓት ንማርያም ዘይበሃለሉ ምክንያት የለን ስለ ዝብሉ ግን ኣብዚ እዛ እምበይተይ ናይ ብሓቂ ዘፍቅሮም ደቃ ከዓ ከም ዘለውዋ ተዛሪቡ ኣሎ ማለት እዩ ስለዚ ጎይታና ጎይታ ስለ ዝኾነ ንጎይታ ከዓ ኣምልኾን ስግደትን ስለ ዝግብኦ ኣብቲ ኣጋንንታውን ሰይጣናውን ዝኾነ ምሕደራ እንተዘይኮይኑ ንጉስን ንግስትን ኣብቲ ናይ ኣምላኽ ዓይነት ኣጋውራ ክንሪኦን ከለና ግን እግዚኣብሔር ሓደ በይኑ እዩ ንጉስ ንግስቲ ትበሃል የለን ኣብ መጽሓፍ ቅዱስና በይኑ ሓደ ንሱ እግዚኣብሔር ስላሴ ሓደ እዩ ስለዚ እግዝእትነ ዝብል ንዕኡ እውን ምስኡ ክኸይድ ከም ዘይክእል እዚ ጥቕስ ኣቢለዮ ክሓልፍ ደልቲ ካልእ ማርያም ሓጢኣት የብላን ዝብል ትምህርትታት እውን ንሰምዕና ኣልቦ ሓጢኣት እያ እቲ ናይ ማርያም ኢማኩሌሽን እዚ ካቶሊክ ቤተ ክርስቲያን ከም ዶግማ ዝወሰደቶ ብ8 ታሕሳስ 1854 እዩ ማለት እዩ ማርያም ካብ ሓጢኣት ነፃ ከም ዝኾነት እታ ቤተ ክርስቲያን ኣውጃ ግን እዚ ኩሉ ማርያም ብዘይ ሓጢኣት እንተደኣ ተባሂሉ ማርያም ግን ወለድ ኣለዋ ናይ ማርያም ወለድ ከዓ ሓናን ያጨምን ይበሃል ማለት እዮም ስለዚ ግድን እዩ ካብኣቶም ስለ ዝተወለደት እቲ ውርሲ ሓጢኣት ካብ ኣዳም ዝመፀ ናብ ማርያም ከዓ ከም እትተሓላለፈ ንፈልጥ ማለት እዩ ስለዚ ማርያም ብሕልናኣ ኮነ ብግብራ ድንግል በህልናቺ ወድንግል በስጋቺ ዝብላ ባህላ ስለ ዘሎ ብሕልናኣ ንጽህትያ ብግብራ ከዓ ንጽህትያ ዝብል ነገር ስለ ዘሎ ብዝኾነ መለክዕታት መጽሓፍ ቅዱስ ሓጢኣት ኣልቦ ምዃና ኣይ ነገረናን እዩ ስለዚ ክትጥነስን ከላ ግድን እዩ ካብዞም ክልተ ወለዳ ጽምረት ናይ ክልቲኡ ዘርኦም ስለ ዝወለዳ እቶም ወለዳ ከዓ
ካብ ኣዳም ዝመፀ ዘርኢ ስለ ዘለዎም ግድን እዩ ኣብ መዝሙር ዳዊት 51:5 ተዳሪእና ዳዊት እኖይ ብሓጢአት ወለደትኒ ኢሉሎ እኖይ ብሓጢአት ወለደትኒ ስለ ዝብል እዚ ብሓፈሽኡ ሰባት ፍቅደ 5 እንሆ በአበሳ ተወለድኩ ወለድ እንከሎ በአበሳ ከም ተወለደ እንኡ ብሓጢአት ከም ዝጠነሰቶ ጠቂሱሎ ስለዚ ከምቶም ኩሎም ወለዶታት ኩሎም ውርሲ ሓጢአት ከም ዘለዎም ድንግል ማርያም ከዓ ከምኣቶም በባህሪኣ ሓጢአተኛ ትሱር ሓጢአት ስለ ዝኾነ እንደገና ኣብ ሮሜ ምዕራፍ 3 ፍቅዲ 23 ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኹን ሲኢኖም ስለ ዝብል ኩሉ ሓጢኡ ጳውሎስ ናብ ሮሜ እንተዳሪና ምዕራፍ ሮሜ 1:2-3 ንሰለስተ ህዝብታት ይዛረብ ሮሜ 1 ብዛዕባ ኣህዛብ እቶም ንጎይታ ዘይፈልጡ ብዛዕባ ኣቶም ይዛረቡ እሞ ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊኦም ከም ዘሎ ይዛረብ ሮሜ 2 ብዛዕባ እቶም ኣይሁዳውያን ንሳቶምን ብሕልንኦም እንደገና ትሕጊ ኣምላኽ ብኡ ከም ዘፍረሱ ሓጢአተኛታት ኮይኖም ምስ ተዛረበ ነዞም ክልተ ህዝብታት ሽዑ ኣብ ምዕራፍ 3 ኣብ ብፍላይ ኣብ ፍቅዲ 23 ሓደ ሓሳብ ተዛሪቡሎ እቶም ኣይሁዳውያን ኣብ ምዕራፍ 2 ተጠቕሱን እቶም ኣህዛብ ኣብ ምዕራፍ 1 ዝተጠቕሱን ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኹን ሲኢኖም ኢሉሎ ማለት እዩ ስለዚ ኩሉ መለክዕታት ክንሪኦም ከለና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብጀካ እቲ ብዘይ ሓጢአት ዝኾነ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እጂ ብዙሕ ኣመለኻታታት ኣሎ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ሓጢአት ምዃኑ ኣብኡ ከኣቱ ኣይደልን እየ ካብቲ ሓደ ግን ኣነፂርና ክንሪኦ ዘለና ትማሊ ሰንበት ከም ዝበርናዮ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ሓጢአት ዝኾነሉ ንሱ ንዘለኣለም ቅዱስ ስለ ዝነበረ እዩ ዝነብር ዝነበረ እዩ እቲ ዝነብር ዝነበረ እንደገና ናብ ሉቃስ 1:35 ሓይሊ ልዑል مساء خمس خون منفس قدوس كم زل الله اتزولدون نسو قدوس ود أملاك بحالي سلطة بالي ويتانا أملاك سلزخوني قدوس أمين دقسمه أملاك سلزخوني قدوس سلزي بتحد أكل سلز مسأب آتي خابزح complicated من تغي قبرو لكم أبلوك أسمع في حدا فقدر عن شوعاتن عندنا خاء رميحة مش عسر تخلتها أبلوك أس منفسيك أب أملاخي بأملاخ بيت مدحانيي بأملاخ بيت مدحانيي سكولو لك مدحاني باهي بلو مدحاني خمزة دليا منفسها مدحاني خمزة دليا مدحاني خمتعنين سخاتكون مدحان زدلينا مدحاني خمزة دليا وردت باريؤوس لزرعايه اتحيال عبي نجر غير اللي يمو سمو قدوس إيو هكا نسوت رأيو قدوس سمو قدوس إيو إنه كاب حجي كلهم ولدو بسئت قبلنيهم سلازم مريم كاب حاتيات نتا نيرا انت تخون مدحاني كم زاد اليوم انا امتزاربت النيرا مالتي مدحاني زاد اليوم وتم حاتياتنيا تزبوا ليهم حاتياتنيا سلازخونت مدحاني ادليوا ابتفق درب عن شمونتنون كوم الى الله ابك ما املاح بكله ابتفق اسران شمونتن انت داري انايو لوقاس 1:40 شوعتنا 40 شمونتن بأملاق تحريا بسئت تباهيلا نسوخن كنرئينا برقص صبوغ زخونة سنة مقبارا ولعول زخونة هيوات كم زنبرا نسو زترات ارناقر يبولون نعملاق زنبرا فقري نعملاق زنبرا كوميتمنت دنقل مريم منم زترات ارناقر يبولون نسو جن بزي حاتيات كقبرا خمزي خيل ردو كخون اللو مالتيو أبلوك أصحابه 40 شوعتن 40 شمونتن نفسين እግዚአብሔር تعبيو
منفسي كأب أملاخي بيت مدحاني باهي بلو وردت باري أسل زرعيت حيال عبنا غير اللي يموسمو قدسيو إنه خاب حجو كله مولودو بسئتي كبلوني إياه إتا بسئتي تبلك قال أما تيوسع راف حاموش تمزلان وسده ويتانا يسوس كريستوس أبتي كرن سبكت خسبخن كله بصحات هالونا وقال شوعة شمونتز بهالونا يبصعان قالات توم بمنفس دخاتا زخونو بصعان يوم يلولو توم عقالات مدرخ ورسوام وبصعان يوم يلولو توم قبرت سلام زبل بمولو قويتا نايبصنا قال تزاري بلوزي إذا قال زي بصو مالت بروخ مالتي بصو مالت بأملاخ زتبارخ بروخات يوم يبزبلهم زلو بروخات يوم إذا قال زي أماريان بتصحيو قال ترجم كل واي كلني أماريان بتصحيو قال ترجم كل واي كلني مريم كابت حد أيهوداوي سلزخونت حنتي أيهوداوي تاد ولد مسولدت نبت بيت مقدس كتكيدن كلا نمنتاي كم تخيد مصحف قدسات صحفات ينقرنا أبلوك أسمع عرف كل التقاب عسران كل تنسقاب عسران 4 من رأيه نودان يسوس حيزا مش يسيف مريم سرعة من صح كتجبر نبيت مقدس كدت اتسرعة من صحتي نتولد زدلي سرعة من صح زي كونه نتعدي زقبا سرعة من صحيح اتعدي رخيصة سلزلا نعاء زدالو إيو كلتا يتقاويت رقابيت حيزة نمن صحيح تغييد اتعدي لوكاس معراف كلتا قال إسران كلتا سقال إسران 4 رأيه ويتانا يسوس كريستوس نصو بزي حتى سلزخونه نعو نحاتياتو زخون مسوات اي قربلون اتي قال ميك فاه يمزبلون اب ابرايست ميك فاه از ميك فاه زبل اتعدى سرعته من صح من تقرب كلته چقاويت رغابيت حيزا اتخدليا نايتعدى من صح يمبر نايتقلع ايكونن مريم مسواتي تقرب الله مالك اتمسواتي كلته چقاويت حيزات خدو زلا نتناتا حاتيات من صاحبتنا يبولي كيدان سرعات تخيد الله تبعتاي انت داو خوينو والدربعة معلت مسكونه اتعدي نابت بيت مقدس كتكيد الله ازي وداي زي حيزا سلز مريم من يوسفين أبربعة معلتي نابت بيت مقدس خدو زلو نمنصح مسواتي كقربو لهم أبايو تزقرم حتى تفتسمكا يكون انت خبيت حتى تفتسمكا الناس حنكلخا يخبد بوزح نغرات يزلو كابت سفر وصي خا بزح عينوت مسواتات كتقرب لك كداون تختقاير لك كتحصب لك اتكاهن مصيو نفس وكف اتغزاخا خيترفه كفتشلو ناتكا بنسحان ابقم عملا مقراب زي كونه اتكاهنون كيترفه مساخا قرار من كله مساخا سلتقرارب سلزرخسه نسون اتخان نايتا معتتي امنصا اتبيت مقدسون كيترفه تبمول وتهزبي نابتي أخيبا مسمت نابت بيت مقدس بمسؤوت بيت مقدس ونسلز ركس نت بيت مقدس كي ترفون نت بيت مقدس والمسوات قربولدي بزح نقرات يزالله بزح نقرات يزالله أب حرقت كيدا لك هتحسب لك مليزو تكهنسي لنفس وقف نقر كاس كمرمرولو قرميو كتمرمر لك بوحد تناسيخا نبتي أخيبا ختم اللسد أخون كاس جلس لسته ورحد ليكاي أنببو 10 16 17 18 لواويان سلازي تشاويت همصو تشاويت نبحر وسدو أبحر وسيدوم تشاويت أبحري يفسسو دومو بتي ماي يحصوبو زيتات بزح ነገር አለ ስለዚህ ማርያም በዚህ ጉዳይ ዝትኸይዳላ እስከነር አየ ምዕራፍ ክልተ
سران كلتن سقال أسران أربعتن كم تحقو موسى حق من كم تحقو موسى معلتتات من صهم مسمى الآه كمتي أب حقق زي أبير مهتسن ولاديتو زخفة زبلة تبعتاي نجزي أبير تقدس يبهال إيلو التصحفة كم تاب حقق زي أبير تبهال لخا خلي تباريتو ويس كل تجاج أترك بمسوعات من تغيبو أبك مجزي أبير كقمو نبي يرسالهم وسدوه الذي نزحر مسوعتي بتحسان يسوس جن نقدر فمو يسوس سي أملاك ديو جنانا ما هتسانا ديو كله أملاك ديو نسو راي نرسع عيون يسوس ولا هتسان انتقنس لهتسان زقر مسوعتي لن مخنياتو هتسان نسوس لزقنه مثال لكم نهتسان ببهاري نسوس لزقنه نهتسان مسوعتي هادلين سكين أملاكي نيسوس زقرب مسوعتي لن ኃጢአተኛ ስለዝኾነት ማርያም ንዓኣ ዝኸውን ባሬቶ ሒዛ ቀሪባ ማለት እዩ ስለዚ ማርያም ኣብ እዋን ጥንሳ ካብ ኣቦኣ ሃናንያ ጨምን ክትጥነስን ከላ ኃጢአት እንተዘይነብራሲ እዚ ዓይነት መስዋዕቲ ኣይመቕረበን ነይራ ማለት እዩ ስለዚ أتمن إتتسجع كتعن تقال من إتتسجع ملو تسجع مالت بأملاك سي بملعب تقبل النزرخة بمالتي فيفر أبكم مع أملاك زرخة موجس كم زعنا نسخاتكمن أبكم تقدس كذي أبهر بدهم يسوع كريستوس موجس رخيمنا تقبلنا زرخ تقبلنا ترخيب كاكو يخز بأملاك بك أبكم مع أملاك تقبلنا نماريام ملئتها تسقى قبلن كله أملاك تقبلنا ترخيبك أتتسقى زتوهبا تسقى استقبلت تسقى قالوا نفلطينا تسقى تعما يكونن تسقى نايتي إذا عيوتات عصبي يكونن تسقى بهم زوهبك نايكزي أبهر لقسيو تسقى لقس أملاك ስለዚህ ካብ እግዚአብሔር ትዕደሎ ዳምር ካባኻ ዝኾነ ነገር ተጸብዩ ትጽቢት ገይሩ እግዚአብሔር ንዓኻ ዝወሃበካ ይኮነን ስለዚህ ድንግል ማርያም ካብ ካልኦት ደናግል ደቂ ዳዊት ሲ ተፈለየ ነገር የብላን አምላክነት መድኃኒ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን መትረብ መተሓላለፊት ምንትክትከውን እቲ መትረብ ክንብልን ከለና ግን ክንጥንቀቅ ክንከላለና ናብኡ ካለ ነገር ስለዘሎ ስለዚህ ባአ መድኃኒ ሓሊፉ ካብኣ ተወሊዱ ጎይታ ተጠቂሙላ እምበር ብዘይ ኃጢአት ኣይኮነት ካብንስቲ ብርኽቲ ኢልዋ ኣሎ እተባረኸት እያ ብርኽቲ ደኣ ኢልዋ እምበር ብርኽቲ ክብል እንከሎ ናይቲ በረኸት ተቐባሊት እምበር ምንጭት በረኸት ኣይኮንክን بزح جزء قالت هاويخ حواتي خصحف لكم كله بتهواخ تبارخ كبلن كله كل جزء تستسكر أنيا تبارخ أنا دانيال دي تبارخه أملاك يبارخك من إذا حاصر مصحف كابتي تيولوجيكال كونسبتن قال أملاك وحسابون يدفع الناس لزلو قدوا لكم من نوحن اتي منفسه وحسابون املاك يبارك كاسكولو اجي تبارك زخون زلو منيو اكزابيريو تبارك زقبل زلو كن انا نسخاتكم هنا سلاذ حوين حبتين تبارك تقبلوا خلو انا ديكونكو زباركم املاك اتمنشي بركت كل زخونه املاك يباركك سلازي كابنستي برختي خا تباهلامبر لعلتي تباهلتن برختي إلسابيت يا بمنفس تدرخا برختي لاتا نازي بركات زي زحريا من كله بركات دخانه أملاك الله زقرمي إذا بركات زي أبت مفرين قاقها أزلو حديرو زلو أبت شامبوك أما هتأنا حديرو زلو زر استفدت أما دكي نصو أملاك سلزخانه نصو يبارك هو يهوه قرمي كو زا مريم كو تقرميها قال اوانزي
وتدرت خنا تحصل للنمبر قرمي يا وين ابا حديرو قرمي وي ابا حديرو ስለዚህ ያህዌ ኸአ ይባረካሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እንሱ ምስቲ تعود حساو مستي ዝጽነስ ዘሎ ካበንስት ብርኽቲኺ ክትብላን ከላ ምስቲ ዝጽነስ ዘሎ ንጉስ ናይ እስራኤል ምስኡ ነታሐዞ ስለዚህ እቲ ተሰግዎ ንብሎ ደለና ወይ ከዓ ኢየሱስ ብስጋ ተወሊዱ እቸም ተአምራት እንዲሁ ቲ ምስጢራ ወላልዱ እገርሚ ማርያም ምስተጠራጠረስን ሓደ ሐሳብ አምጪላት መልአኽ ንመን ይዘኪርላ ንኤልሳቤጥ ብዛዕባ ትዝውለድ ውላድ ምእንቲ ክትዝክርሲ ብዛዕባ ኤልሳቤጥ ሓቲትዋ ኤልሳቤጥ እኳ ታጓልሓት ነኽሲ አብርግና which is impossible አብዝናታ አርግና ስን ክትወልድ ከማን ዘይግባአሲ ይዝብላ ዘሎ ንሳ አብቲ ዘይከውን እዋን ካወለደት ንስኻ ብኻልእ ብዘይከውን መንገዲ ንአምላኽ ብዝከኣሎ መንገዲ ግን ክኸውን እዩ ይዝብላ ዘሎ ኣብ ካልኦት ኣሕዋትና ንሓትናን ዝተገብረ ተኣምራት ኣባይና ባኻትኩም ከዓኒ ንዕኡ መልሲ ይኾነና እዩ ሽሙ ብሩኽ ይኹን ብኡ ደይኮነ እንሆ ድንግል ክትጠንስ ወዲ እውን ክትወልድ እያ ኢልዋ ኣሜን ህፃን ተወሊዱልና ኣነ ክሪስማስ ፎትዎ እንዴ ክሪስማስ እታ መግቢ ናይ ጻዕዱ ሻዓይ ዝበልዓ 365 መዓልቲ እንጀራ ስለ ዝበልዕ ፈትዋ እንዴ ኢንጆይ ዝገብሮ ግን ናይ ክርስቶስ ኢየሱስ ምልአዲ مدحن توليدلنا خبرنا أملاخ خن مدحن توليدلنا أتزاي كالسي ملكة لمن يلوه نمنيو ناحس ملكة لمن ملكة يلوه من ملكة لمينو مسودو خيدو قنت ملكة قن هناك كراكالو أموسي نغفور أنكوات سنكوال ملكتات يبدو እግዚአብሔር እስከ ሓንቲ ንገሩ ንኻብ ተዛሃቡ ملكتات yes ግብፃውያን ካብ ግብፅ ኾጽን ከሎ እስራኤላውያን ሲ ኣብ ልዕለቶም እስራኤል ኣብ ልዕለ ግብፃውያን ዝገበሮ ምልክታት በኽሮም ቀተለ ካልኸ እትማይ ካልኸ thank you ወይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ከሎኸ እንታይ ዓይነት ምልክታት ተገይሩ my lord ከም መቃብርሲ موتاسي وابتي ختمات رأيهم يرم زي ملكت يبها نعخا هاز زي ملكت زي دنقل كم تأنس نقرأ كالله محل شلال حشباس كولديو نعخا يوسف إذا دنقل زي كتولديا سموها يسوس مالت ناي غريق شو مي يسوس غريفو من يرم تتغنو تشم مني شم هوشعا يهوه هوشعا نسو ياسو مالتي بس يهوه الله كلته نجار اتا يسوس خلته نجار الله يسوس نايسب سموي يهوه نسو تزنبري اتزول لسي مستيري املاخ نسبني ኣብ ቴዎሎጂ ቴዎአንትሮፒክ ፐርሰን ንብሎ ቴዎአንትሮፒክ ፐርሰን እንታይ ማለት እዩ ንኢየሱስ ክጽውዖ ከለኻ ኣምላኽ ሰብ ኢልካ ጽውዖ ምን ኢልካ ጽውዖ ኣምላኽ ሰብ ኢልካ ጽውዖ ሓደ ኹነሱስ ኣምላኽ ሰብ ኢየሱስ ሰብ ግን ፍሉይ ሰብ ኢኻ ከማይ ኣይኮነን ከማኹም ኣይኮነን ፍሉይ ሰብ እዩ
ፍሉይ ሰብ ዝኾነሉ ኣምላኽ ሰብ ስለ ዝኾነ ጥራይ እዩ ኣዳም ክውለድ እንከሎ ብሱል ኮይኑ ተወሊዱ ብፁሕ ኮይኑ ተወሊዱ ተፈጢሩ ኣይሚን ወዲ 30 ዓመት ወዲ 20 ዓመት ገለ ኮይኑ ተወሊዱ ኢየሱስ ክውለድ እንከሎ ግን ብጸጋ ብጥበብ ብቁመት ከም ዝኸማይን ከማኸም ኮይኑ ዓብዩ ኣዳም ኣቦይ ነበረን ኢየሱስ ካ ኣቦይ ይብል መዞም ኩሎም መለክዕታቱን ኣዳም ዝመስሉሉ እኳ እንተሃለወ እዚ ኢየሱስ እዚ ፍሉይ ዝኾነሉ ግን ሰዓት ከይዳ اوكي تسينا امباري حنت قالن بيبنا بقى خنودينا بيساست شعت شدشته مستير لدوتو عبيو حواتي ابغزانا زاتو يسوع ابي وتنا زاتو يسوع سيتمانو آسي شما زيت تأسس اتمال آخ مسمت آسي عنصا أنا أملاخ سبت بلو عنصا ملاخ لا تومش أدنا كيلو عندي ملقت عند حيز الله مسئين الصاب زي حسبته من قدي ظهر الشم حتيتهم الشم ما يتحتوتو الشم ما يكونني الشمس مستولد سلز قلت عندي شماي منكري شو ماني منكر مالتي وندرفول آمين شمو قرومي إساس شعت شدشة أم بيبنا بقى نودينا مزمران دادي وخلو شمو قروم مكار هتسان توليدولنا ودي توهيبنا يمو اتجزاتك أمون كوبيو سمون قروم مكار برتو عملاخ أبو ذا العالم مسفن سلام كسميو هاليلويا